دوستای عزیز، هر کس که ویدیو ره توخ منه، چینل سروری ره سبسکرایب کنه و زنگوله ره بدرنگانه. سپلش دوباره. عزیزای دل، امروز مو رایی بودی ده یک جای دیگه، ولی رفتی او بسته بود، بس پروگرام تغییر خورد. دل من بیقرار است ممورم، هزارستان بهار است ممورم. Today we're going out in a picnic with my family. اوپس. سلام سلام دوستای عزیز، جورین، بخیرین، ټیک ټاک هستین، صحت شمو خوب استه؟ ویلکم تو چینل سروری. دوستای عزیز، هر کس که چینل از مو ره سبسکرایب نکده، ویدیو ره توخ کنین، اگه خوش آمد چینل ره سبسکرایب کین و زنگوله ره بدرنگانین که نظر خو بدین که مو بعد از چی رقم ویدیو جور کنی برای شیم، کجا بوری، کجا ملبورن نشان بدی. اند امروز قنجغه بچا رایی استم، ده یک جای بوریم که بسیار گرمی است. امروز شهر ملبورن بسیار گرمیه. بوریم یگان جای چکر بوریم که کجا خواد بوریم. انشالله با ما باشین، ویدیو ره ببینین. جای که کوپر کریک موگین، ده پس پشت از ما بسیار خوب آو است اینجی، بلده چکر. امروز مو آمدی ده اینجی چکر دیگه، با ما باشین. امروز ویدیو ره توخ کین. جایش بسیار هم خوب جای است بلده پیکنیک. مردم از دور دور جای اینجی میه، بلده یک هفته، 10 روز، 5 روز اینجی میشه، خیمه می‌زنه، امرای فیملی خو میه دیگه. آوش بسیار آوی صاف سوتره رایی است، آوی که می‌تونی از ای آو تو استفاده کنی برای چای، بلده نوشیدن، برای دیگ که پخته کنی. آوش هم یخ است، آوی روان است، بلده بچا بلده آو بازی. مو شاهد هستین که ده هر سال که موشه ده جنوری و دسامبر یک نفر یا دو نفر خدای نخواسته، صد خدای نخواسته، بین آو غرق موشه. از خاطر چی غرق موشه؟ که توجه نمیده پدرا بله شی، زوستو بین آو مره، زیادتر شی آو بازی یاد ندره. اموتر شمو شاهد هستین پارسال ده اینمزی آو ده او طرف که استه یک همشیره از مو، خدا او دنیاش خوب کنه، خدا بیامرزه، سیدنی هم ده بود، ده اینجی غرق شد بین آو، جوان دختر بود. چقدر جای افسوس استه. اموتر پارسال خدا بیامرز یارش، یاری که استه بین آو غرق شد. اموتر پیرار سال بچه حاجی یونس، خدا او رحمت کنه، بین آو غرق شد. نامش زیاد، خلیل، خدا بیامرزه خلیل که یک از فوتبالیستای موفق شهر ملبورن بود، بین آو غرق شد. و آدم خیلی احتیاط کنه بین آو که میه، بچای ریزه ره هوش آدم باشه. سو پلیز فیملیا هر جای که ده بیچ مورین، خصوصا آو بیچ بسیار خطرناک است که لپه میه نفر ره پسکی موبره و اونجی باید بچای ریزه ره فامیلیا که استه هیچ وقت تنها نیله که بوره، امرای شی پدرایش مثل سایه واری ایستاد باشه و از دست شی بگیره. اونا ریزه است، یک لپه آو اگه پسکی ببره دیگه بین دان ازو گاو رفت، دیگه ختمه دیگه، دور از جان. دوستای عزیز، اینمی میسیج از ما بود برای کسایی که ده شهر ملبورن میشه، خصوصا ده آل استرالیا. تعطیلیا میه اینالی جنوری، دسامبر، تمام جای تعطیل، اسکول هالیدی است، تمام تعطیل میشه. بچای خو ایسون اوسن که اگر لب دریا هر جای چکر مبرین، بسیار هی هوش شیم باشه سن بچای شیم. خدای نخواسته که اگو ناخوشگوار واقعه نشونه امرای شیم. از او خاطر ما امروز آمدم بین ازی آو ای ویدیو ره جور کدم که اگر ویدیو ره توخ کدین. دل من بیقرار است ممورم، هزارستان بهار است ممورم. دل من بیقرار است ممورم، هزارستان بهار است ممورم. دیده ما گل چینده دسته به دسته، در رای ما انتظار است ممورم. دیده ما گل چینده دسته به دسته، در رای ما انتظار است ممورم. هوا گرمی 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 بسیاره، تو را نمینگرنم دل بیقراره. دل من بیقرار است ممورم، هزارستان بهار است ممورم. دیده ما گل چینده دسته به دسته، در رای ما انتظار است ممورم. دیده ملک خارج فایده نداره، خوشی پیشی نگار است ممورم. هوا گرمی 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 بسیاره، تو را نمینگرنم دل بیقراره. و و و و. ای دانیال کس از پاشه ترس خورده. وای نه، ای پاشه، پاشه کار نداره. خو دانیال. My God. پاشه، خیره، پاشه. اونیش بلو. و یک چیز دیگه از یاد دوستا نره، هر کس که اینجی مایه باید یک رقم بوټای که بلده او بازی است، د قد او مره یا ای بسیار سنگای تیز تیز دره، د پای آدم به حد میخ میشه، مقد سیزو وری. دیگه ازو بوټا ضرور اینج بیره. دوستای عزیز، امروز یک عجب کار شد به خدا. اینجی امده بدی، اگرچه مو دمی گومبایا ورلد ری بدی، اونجی مو رفتی، بز آمدی که او بند است. بز آمدی کوپر کریک آمدی، بز مو دیگه نان مان نورده دی، گفتی بوری گومبایا ورلد موری دیگه. بز اینجا آمدی که بعضی ازی قوما هم امده بود دیگه. دان درا ما از مکدونالد کسته برگر آوردم، گفتم دیگه چیز خو نیه، ازی برگر بخوری کنجگه. بچا دیگه خانه چیز نورده دی، ولی مو چرا که گومبایا ورلد ری بدی، برنامه یکدم چینج شد. اونجا آمدی که او بسته، د کوپر کریک آمدی نان نورده دی، برگر گرفتی. آمدی قوما اینجا درو کباب پخته موکد، یک جالب کار شد. بزی بچه ریزه از ما بوی کباب شنید دیگه، ای جیغ کد، گفت ما کباب می‌خواهیم، پلیز بلده کباب بیرو. بس ما دیگه صد دل یک دل ایر گرفته رفتم پیش ازی بچه، ملای می بچه مره یک پنج سیخ یا دو سیخ کباب بده. یار نه، او بیچارگم درو پخته موکد، امون یک سیخ قیمه را داد، گفت امیر بخور دیگه. بس امیر بچه خو بیدی، مو دیگه درو پختنی دیگه. دیگه ما برادر اور که دادم دیگه، اونا کباب خیال اونا هم کم آورده بود دیگه، ما هم نخواستم، اونا هم دیگه صلاح نزد که به کباب ببر. او خدا، عجیب غریب کار شد دیگه. آدم د پیکنیک که بایه، مقصد د اینجا که بایه ضرور یک خوراک روز بایره که تا بچا بخوره. مو دیگه برگر آورده دادم، اینا نخورد، یخ شده بود دیگه، خوش نمد دیگه. او کباب هم که بوی می‌داد، اینا خوش می‌داد، مو کباب مخوری. بلده گرمیا ای جای بسیار خوب جای، خیلی خنوک است، رقم رقم درختا داره، ولی ای یک عجب رقم درخت اینجا، به خدا فقط چتری وریه دیگه. آو هم تراوی یخ آو ریه، زیاد دورم نیست دیگه. گو از جایی که افغانیا د ملبن میشه تقریبا یک 2.5 ساعت بله موتر دیگه. سر یک راه دورایی را مبارک، سر زنده جدایی را مبارک. You can go, mate. Ooh. Oh my goodness. Abuzar, go! Oh my God, splash the water. Abuzar, nice jump, bro. جای بسیار خوب جای است. امسال خود چیم خبرین از خاطر کرونا وایرس دیگه امی بچکیچا دیگه خودگون مو بسیار دیر د خانه ماندی، 2 ماه بالکل د خانه بند بودی. بیخی دل آدم تنگ میشه بلده بیرون که آدم بوره یک لحظه یک هوای فرش باشه، مثل تر آب روان باشه، مثل افغانستان عزیز لی آدم بسیار فرش میشه. خاطر بچا دیگه امروز ما آمدم که بوری یک لحظه اینا را ده اینجی بیری. جایم خوب جای، امروز گرمی هم بود دیگه. Come on. Daddy, we're late. Daniel, where do you want to go? Over here. دوستای عزیز، او ازی استه، آوی بسیار صاف، اموطور می‌تونه آدم ازی او بخوره. Hey, give me. I need to get the phone and picture. Just give me a second, bro. اینجی خوب همیتر یخ، اگرچه امروز تمپریچر بله 31 استه. ای ابوذر، اینجی برو، اونجا او ڈوب استه خو. آن ما بس تور تیر منم از اینجی، ٹھیک ہے؟ I wanna see. Hey, come on, bro. Don't. Let me do. Daniel, you fell down, mate. تا پریدی؟ My finger's dirty. Not clean. برو بشی، برو بشی. Not clean now. کلینه؟ ای کوه به حد سرسبز استه و اینمزی او، ای او خیلی زیادم که نیسته، خیلی استفاده زیاد کده از ای او اینا. یک چقک ضایع ری نمونه. از این بند برق جور کده و بند آب جور کده برای خوردن. آخری زی مور بلده شار. دیگه جای دیدنی است، واقعا جایش خوب جای است. I wanna do that. اینجا یک چند تا درخت ها است به حد دراز دراز که بیخی شاخ ازی د آسمو معلوم میشه، خیلی درازه درختایش. بارش زیاد منه اینجا، دیگه درختایش کسه امی قول که تنگ بود، خیلی درختها اینتر درازه منن، ابله بیده می‌کنه دیگه. امون هم که دانی درگه خو بیده می‌کنی، مرا آتش زده خنده می‌کنی، کس ندارم پیش تو بایه د زاری، قد ناز کدون خو دیوانه می‌کنی. ای درختا منوزو زاده که گفته غزلگوی خو ناز کدون خو دیوانه می‌کنه. کسایی که موترای 4x4 داره می‌تونه که منی آو بیره ایستاده کنه. او دانی درگه خو بیده موکنی و مرا آتش زده خنده موکنی، او کس ندارم پیش تو بایه د زاری، وی قد ناز کدون خو دیوانه موکنی. آها، قد ناز کدون خو دیوانه موکنی. اینی درختا ساختی چتری لمشه شاخش بالایش. او اور کی چم کده لم لم موباره، وی بله پتی بله شلغم موباره. Today we're at Copperas Creek, and oh my God, this water is really cold. Like, this is the coldest water I've ever went in, and like, it feels super fresh to be in it, and it feels really good. So like, I like the water, and so like, yeah. اوکی دوستای عزیز، دیگه امروز چکر زدی، جای شمو خالی و اینالی پس طرف خانه ره شده بخیره. از این راه کم بلده شمو ویدیو بگیریم. دیگه امروز پروگرام از مو یک جای دیگه بود، باز اونجا رفتی که او بسته یه. دیگه ما هم زوستور بیزوز خانه برگ دادم، باز این طرف آمدم، طرف والهالا. کسایی که د شهر ملبورن میشه، اونا کس کل افغانیا ای جای را بلد استه، همده بسیار جای خوب استه و د ای پیکنیک پاینت هم زیادتر مردم افغانی میه، چرا که خوب آو بازی داره دیگه. ای سرک هم دوستا دیگه هم تو سرک است که بگی از سرک دامرده و فاتو که درو جور میشه، هم تو بعضی جایش بریک گلایا و بعض درختای خیلی کټه کټه و دیده به قد دروی آسمویه. زیبایی های ازی سرک را خیلی زیاد خوب شی کده. قد ازی درختا و ازی سرک آدم موتروانی کده موره یک حس عجیب مونه آدم. درختای کلان کلان ایتو اگه شاو آدم ازی راه بایه بیخی ترس مخوره آدم، وحشت منه، ولی در روز دیگه خوب استه، خوب مزه میده. گیرد گوشه خوب سینری استه، آدم توخ کنه درختا ره دیگه. واقعا از ای راه ما خیلی ده اینجا ما زیاد آمدم، بیشتر از ای 50 دفعه آمدم ده ای جای، ولی هر دفعه مایم از ای جای خیلی لذت می‌برم، به خاطر که یک دریاچه خیلی صاف سوتره، جای شی بلده بچکشا خیلی خوب جای آو بازی دره دیگه. آو شی هم آو روانه، امسال خیلی آو شی زیاده دیگه، آدم باید بچه را توخ کنه، کسایی که آو بازی یاد ندره، مواظب شی خیلی باشه دیگه. واقعا از ای راه آدم لذت می‌بره و ای راه کنگرو هم زیاد دره اینجا، همزو یک رقم مارکوری میگه چی میگه، خیلی کچکچه، قد مگرمچ لی ازو دره زیاد، رقم رقم مرغا دره. ای درختا بین ازی تیر میشه، صداهای همیتر چیو چیوی خیلی زیبا ده گوش آدم میه دیگه. واقعا ای جای را هرچند تعریف کنی کم استه. چقدر ای درختا سرک را تنگ کده ایتو، به خاطر که ای سالای گاه که اینجا چی بوده، همی کانی میس بوده، یعنی ای کوپر کریک که موگه، ده انگلیش که استه همی میس را کوپر موگه، کریک یک شیله یا یک دره را موگه. بس اینجا کانی میس بوده، اینالی هم کان چی هسته، اینجا افغانی هم کار کده، نامای شی که استه خیلی ده سالای گاه بین ازو کان دیر شده بود. اگه ما مرفتم اونجا تیکت می‌شد تا بین ازو کان پیش بری، از اونجا آدم یا ویدیو بگیره یا یک جای را سیل کنه. نامای نفرایی که اینجا جان خو از دست داده، کسایی که این سرک جور کده، کل ده روی ازو تابلوهای شی نوشته که آدم بخوانه اونا را. منتها کسایی که ده ای چیزا شوق دارن، ما خودم زیاد شوق دارم، مزه میده که او چیزا را آدم درباره شی یک خورده معلومات کنه و خبر شنه دیگه. خود از ما امی یوتیوب که استه به قد یک شوق استه. ای جای بسیار خوبصورت جایه، بسیار خوب ویو داره ای جای دیگه. ای جای ما هر دفعه مایم موتر ایسته مونم. های دانیال. و ای جای را همیشه توخ مونم. بسیار خوبصورت جای، تا که چیم یاری مونه سرسبز استه، خوش آدم میه. دانیال, what's going on? There's a gas place. It's gonna blow here. کدام؟ This. اوه، اونجی شوپرگه؟ شوپرگه، any ball like that. ما دانی. یا بگی. نه، نه، نه. کدام بود؟ کجا شد امو؟ امو چی بود؟ شوپرک بود؟ ان شوپرک. اون شوپرک، اون دو دنه، اون دو دنه شوپرک. اون، اون، اون. نه، نه، here, here. اون تو، اون رفت، دو دنه شوپرک بود. یا، تو شوپرک رو می‌شناسی؟ کم پس ایسته شو. یا، شوپرک می‌شناسی دانیال؟ آن. کجا بود شوپرک؟ شوپرک اونجا بود؟ اینج توخ؟ کجا رفته دی؟ او بازی کردی؟ آن. مزه کد؟ آن. خو.